ترا گوشاں، دادشاہ۔ ہاں، کریم جان۔ اے ایشیں کہ من تو مرچی شیپ توکا نشتگیں، جمبروں سرایاں۔ او جمبر و سرایاں۔ او موسم چو بش انو دوریں۔ او۔ کہ بش انو بیتیں۔ نو من تو نشتی شیپ توکا چن شیپ آپی بکا۔ بلے شیپ بستگے۔ شیپ بستگے؟ آؤ، 7 سال 6 ماہ یا بستگے، تو ایٹما دبئی یا بیتگے۔ ہاں، شیپ 7 سال مگے نا، 7 سال ما ملکا نیتکگا نا۔ ہاں، شیپ بستا، اے نیمگا تو بچار۔ شاباش۔ بستگے، آؤ۔ گڑا وشیں، گڑا مردم دستاں بروتا بکن بنندی۔ بنندے دا ماشاءاللہ، دا سینری پدا وش۔ اڑے موسم، موسم نئیں۔ مرچی موسم بروبر ہیں واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وشے، بروبر ہے۔ ڈڈ وشے۔ نشتگے گوات ورگا ہے؟ جی ہو، واجہ دگہ ڈڈ وشے شری سرا۔ شکر الحمدللہ جی۔ موسم وشے، ما نشتگیں واجہ، تو تی تعریف ماشاءاللہ بکن۔ من بلے شما منا چونے پجا نیارے۔ یو۔ من چہ ابتدا تعریف کناں اور شما منا زانے۔ بلے، بلے۔ من چہ ترانسپورٹ چہ پیدا کام۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چوٹو راہ دے مرچی نانم واجہ تو مرچی سوارگا میں تو تکلیف مکنے۔ برو، بگو نان اندگہ ہشت نان پکنے او۔ ہشت، ہشت بازیں واجہ، چار گیشتر نہ ہوا، چار اشکاں۔ ہاں۔ او۔ اور شما دگہ یک کارے بکنے۔ ہاں۔ گوشتی مکنے۔ تکلیف ماہیگے بکنتے۔ ماشا بلے ماہیگی بھی۔ آؤ۔ ہاں؟ ماہی قیمت چہ گوشتے کہ گرانترے۔ آؤ۔ واجہ ماہیگی بھی بھی؟ آؤ۔ ماہیگ واجہ گرمیں۔ سر، مرضی والا وت ہے۔ ہاں۔ واجہ تو تین تعریف نام ہے، تین نام بلے باوٹ من نام ہے۔ بلے، من چہ ترانسپورٹ چی پیدا کا، منی دو کوچ چلگائیں۔ ماشاءاللہ واجہ ترا وشیں چشمہ چما۔ یہ من دبیا زرتا۔ من بھی تئی حق کا واجہ۔ ارے تو تی کجا زرتا؟ ما تی واجہ ہم دے ریڈی سرا زرتا، تئی شریں چشمہ۔ منی اصل ہے۔ او۔ او، وقتی دلمانگے مٹ سودا آیا۔ ان واجہ تو تی تعریف بکن برے۔ او، منی ہمشی مگپا کہ دو کوچاں کراچی لینا میں جتگاں۔ ماشاءاللہ۔ منی ہمودا چی ترانسپورٹ چی پیدا کا، آئیگی کتا بلے لیٹ آں۔ او۔ نیاتکگاں۔ شاباش۔ نی ما چارے شما کرا کایاں کمو ننداں، بلے دگہ گپے۔ ہاں۔ شما جوس موسی رانی مانی و مشم بیاراں اودا چی۔ نہ، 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 ہاں؟ تکلیف مکن۔ کاراں، اچھا، نزدیک انی نہ، کاراں۔ نہ، میار واجہ تکلیف مکن رانی۔ اے آپ ہاں؟ او۔ کم پتے وارنگو۔ بلے جا۔ تینو خشکیں واجہ منی حالا۔ گرم ہے۔ واجہ قابل مردمی۔ کم من کا۔ ٹرانسپورٹ چ پیدا کے؟ دیکھ ہم من کنگم۔ کین جندہ بدی گلاس ایرکا؟ کین بدی، کین جندہ بدی۔ این کین ما میں شپے گے نا، شپے گے۔ واجہ بس نہیں ترا۔ این گلاس کم، کم۔ کین جندہ کم، بدی۔ کم مل واجہ دی، واجہ پر میں مہمان ہے۔ کم۔ نہ پتہ چی مت، واجہ پتہ میں شپے گے، میں دیر نشتگی۔ پرواہ نہیں۔ چارمی گلاس۔ بس، بس۔ مارا رانی پیش سلایا جنے اور نو۔ رانی واجہ کاری، بلکہ تو نہیں۔ بسا بلکہ واجہ گونا رانی تئی۔ انا، وہ تو دکان ہستے۔ واجہ ہم لینا جاتا کم بس گوادر۔ گوادر کراچی۔ ماشاءاللہ، ماشاءاللہ واجہ۔ گوادر کراچی۔ ہاں۔ یہ ڈبل سطح ہے کہ سنگل سطح ہے؟ ماشاءاللہ، مارا تر گوادر روگی، واجہ مارا پتہ، واجہ مارا پتہ گوادر آ دیکھ مارا شما ڈبل سطح ہے، کوچ سوار بے سنگل سطح ہے، کجامی آ؟ ڈبل منی سر چکر ری، تو چی شے؟ ڈبل وشترے تو سر نچکر ری۔ بڑے سر چکر میں تو کپی پتا نا۔ ہاں، بڑے سنگل واجہ مارا بس اٹے با نہیں۔ ہاں۔ شمار کے روگی بھی بس بیائے۔ ہاں، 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 ملنا نہیں، ملنا نہیں۔ اے مردم کجا بہ پٹاں؟ شے وتی سستگیں چمپل ایر کتگاں، منی قیمتی چمپل ما 7000 زرتگاں، وتی ایر کتگاں، منی قیمتی برتگاں، پدا اے چمپل تھا ما تھایاں۔ بلے یکے ءَ انچو گوشت کہ اے ٹلمیرن ءِ نیمگا، ٹرانسپورٹ ءِ نیمگا روگا بیتا۔ رواں چارانے۔ سوبگی مردمے من ترا پٹگایاں۔ اے و طریقہ ای، تو بیٹھکا اتکگ ات ئے، مطلب چاہ کو، آپ کو، وہ تو۔ تو واجہ جذباتی مبی، تو برے بنے۔ مسئلہ جند چی؟ شما وای انصاف بکنے۔ او۔ اے چمپلاں۔ او۔ او اشاں بچا۔ اشی وتی سستگیں چمپل ایر کتگاں۔ او۔ منی شریں قیمتی چمپل 7000ی زرتگاں پادا کتگاں۔ سوبگی مردم اشی پٹگایاں۔ اشی چمپل اشاں؟ آو نہ تام تایاں۔ تام تاں تئی کجام؟ منی ایشان نہ۔ اے تئی کی پادا کتگاں؟ منی کی پادا کتگاں، اے 7000 من زرتگاں، اے تام تاں چمپل سستگیں ایر کتگاں بیٹھکا۔ واجہ باہوٹ، ہاں۔ اے مرد راست گوشگے؟ بچا مرد غلط نہیں، یک حسابی تو بچارے۔ او۔ کہ سوبی ما اشتاپی بیتگاں۔ اچھا۔ اے بچک چمپل بیتگاں، بچک یا باغا کاراں۔ او۔ ما ہمشی پادا کتگاں تو اتکگاں ادا۔ ہمیں مسئلہ بیتا۔ پدا نزانتکاری اشتاپی ہے بچا۔ پاد کو سنگا ہڑی۔ ہاں۔ مسئلہ ہمیں وڑ بیتا۔ ہاں، چو بی، چو بی۔ من نزاناں، من وتی چمپلاں براں۔ تو چمپل بلا شوپادے۔ اچھا، ہاں۔ آئی مال ہیں۔ ہاں۔ تو منا لوگا رسیں۔ بس شر ہیں۔ لوگا رسیں نہیں۔ لوگا رسینے، چمپل چستگاں نا، بلکہ چمپلاں داں۔ بس ٹھیک ہے، منا لوگا رسینا، تو منا دے، چشم بزیر گو۔ دیوان مردمان دے کاری چیزی منی گی گوشت کنے۔ برو پیسر تی چمپلاں مسئلہ حل کن، رندا پدے مسئلہ۔ برو۔ دادشاہ؟ بلے۔ ای مردم میں وہ سجے بیگا زوال کو تے، یلے چونے مردمیا۔ بچا کریم جان، تو یا ہما ٹیما پجا بیارتے کہ مارا رانی جوس سلایا جنگایا، دو کوچ منا استیں۔ بلے نندگی جاگہ میں، میں کینو کہ چار گلاس آپ ہی ہوا۔ چار گلاس آپ ہوا، مرد چپلی دزتگ دا۔ تگا ہاں، چون یا گپے ترا بوشاں۔ ہاں۔ جگاڑے مردم کار ہمیشہ ہر ٹیم با گندے نشت وتی تعریف پا لگ گئے نا، بزاں اے مرد خیر نہیں۔ واقعی تو گپے جا۔ مرد شر دیوان توکا زانگ بی۔ شانا۔ ابا، ہاں بیٹا۔ لوگا شام آرڈر داتا اشنانے۔ بلے کینسل کا؟ کینسل کا، کینسل کا، جلدی برو۔ کینسل برو، کا؟ برو، برو، کینسل کا بابا۔ تو حق نہ کنے زانا چی لنگی ہے؟ بلے دے دستا ما پیدا کا۔ ہاں؟ دیوان توکا تو منا سبق کو۔ پہ جوڑی چمپل تو منی لوگ نہیں تگا۔ تو منی نوکے چمپل زرتگ، تی کوانی چمپل ایر کتگا۔ بابا شادی بی مردم۔ ہمودا چی؟ کدی تربت میں پٹتا تو نہیں تبیا۔ تو جوڑی چمپل تو منا نزانے۔ کہ بلائی مردمی۔